السلام عليكم البنات، كي دايرين؟ بخير، نتمنى تكونوا كلكم بالف خير. اليوم ان شاء الله غادي نديروا طويجين بالنسبه للبنات المبتدئات اللي بغاو يتعلموا يديروا طويجين. هذا طويجين بالخضره ونخليكم مع لا غوسيت. وهادو هما المقادير اللي غادي نحتاجو باش نديروا طاجين بالنسبه للبنات المبتدئات. هنا عندي الكرم داك الصغيور، عندي جلبانه، وعندي اللحم بقري، وعندي بطاطا وخيزو والبصله وزيت العود، وعندي الثومه والقزبر، وعندي سكينجبير، وعندي التحميره، وعندي الخرقوم، وعندي الملح، وعندي الابزار، وعندي الفلفله حاره اختياريه. دابا كاينين شي بنات كيطلبوني ندير لهم لا غوسيت بالفرنسيه، غادي نحاول نقولها بالفرنسيه باش البنات الاخرين يفهموا. Là, on a des choux Bruxelles pour faire un tagine. On a des carottes et des pommes de terre. On a des oignons coupés comme ça en rondelles, de l'huile d'olive et la viande de veau, et des petits pois. On a du poivre, du sel, du curcuma, du paprika et du gingembre en poudre, et l'ail et de coriandre. Et là, on va passer pour la préparation. Et là, c'est des piments, c'est au choix. دابا غادي ندوزو باش نحضروا هاد الطاجين اللي كيجي ساهل بالنسبه للبنات المبتدئات. هنا اول حاجه غنديرو نغسلو اللحمه ديالنا. Première chose, on prend la viande, on va mettre dans une petite saladier, غنديروها في جبيبينه بحال هكا. غادي نزيدو عليها القزبر والثومه. On va rajouter le coriandre et l'ail. دابا غادي نزيدو شويه ديال الخرقوم. Là, on va rajouter le curcuma, un peu. شويه ديال السكينجبير, un peu de gingembre. شويه ديال التحميره, un peu de paprika. شويه ديال البزار, poivre. Et là, on va rajouter un peu de sel, شويه ديال الملحه, ودابا غادي نزيدو زيت العود. Et là, on va rajouter l'huile d'olive. وغنحركوا اللحمه ديالنا مع الطريه. On va mélanger tout. من الاحسن ديروه ما يترقد شويه على تنقيو الخضره باش هكا يدخل فيه العطريه ديالو يولي ماريني. C'est mieux de mettre la viande la première comme ça et après de éplucher les légumes. Là, on va passer pour faire le tagine. Première chose, on va allumer pour chauffer le tagine. نشعلوا العافيه باش نسخنوا الطاجين شويه. غادي نديروا البصيله ديالنا غونديل لتحت. On va rajouter les lamelles de oignons comme ça. دابا غادي نزيدو اللحمه ديالنا. Et là, on va rajouter la viande qui est marinée.
On va mettre un petit sauce en haut. نزيد شويه ديال لاصوص من فوق اللحم، وهذه غادي نخليوها باش نزيدوها فوق الخضره ابخي. Et là cette sauce on va la rajouter après. هنا كيف ما كتشوفوا معايا الطاجين طلق الماء، الحمى ديالنا بدات كتشحر. دابا غادي نبداو نحطو البطاطا ديالنا. Là on va commencer à poser les pommes de terre. Et après on va déposer les carottes. نحطهم بعد الخيزو ديالنا. ولا صوص اللي شاطت لينا قويله ديال اللحم زدت فيها شويه ديال الماء كيف ما كتشوفوا، وغادي نديرها في الجناب ديال الطاجين. La sauce qui est restée tout à l'heure, la marinade de la viande, on va rajouter un peu d'eau et mélanger un peu pour mettre sur les côtés de tagine. Comme ça. Voilà. Et après, on va rajouter le chou Bruxelles. ودابا غنزيدو الكرم الصغيور ديالنا. Et là, on va rajouter les petits pois, les deux جلبانة. Et là, je ne l'ai pas dit tout à l'heure, mais c'est au choix. C'est des citrons confits, et les olives. C'est au choix. Les braïdirum et dirum. Et là, on va rajouter les piments, les بغا يديرهم يديرهم. انا كانوا عندي غير هاد الصغيورين. Et dernière chose, c'est rajouter un peu de poivre et un peu de sel tout en haut. اخر حاجه نزيدو شويه ديال البزار وشويه ديال الملح من الفوق باش ما تجيناش الخضره باسله. Voilà. Il manque de l'eau et vous voulez rajouter, il faut toujours rajouter de l'eau qui soit chaud parce que le tagine il est chaud, il faut pas rajouter de l'eau froide sinon il va se casser. Et là بغيتو تزيدوا الماء كان خاصكم الماء وبغيتو تزيدوا الماء ما خاصكمش تزيدوا الماء وهو بارد، خاصكم تزيدوا الماء وهو سخون. كي يكون الطاجين سخون كنزيدوا عليه الماء بارد وكيتهرس لينا. دابا غادي نزيد خويط ديال زيت العود من الفوق. On va rajouter un fil de l'huile d'olive comme ça.
اي اون فا ليسي كوير. ودابا غادي نخليوه يطيب ونتلاقاو باش نوريكم كيفاش غادي يجي. وهذا هو الطاجين ديالي من بعد ما طاب ليا والخضيره طابت ليا كما كتشوفوا. كنقول لكم بالصحه والراحه. Voilà le tagine, il est prêt et les légumes ils sont bien cuits. Bon, à la prochaine fois, Inch'Allah. Bye bye.